ناشتہ شروع کریندے پئے ہیں سائیں، پیزے نال، پیزا۔ او ہو ہو ہو، مزے دا، مزے دا، گرم گرم۔ دوستو، تساں وی کریندے وے ناشتہ تاں کرو، نہ تاں سویرے سویرے میکوں تاں لبھے وے ایہو سائیں ناشتے اچ۔ بڑا ٹیسٹی ہے، بڑا۔ اچھا، عینک کائنی، میں تاں عینک سݙ مار تے غلام زہرا کوں چا گھناں۔ غلام زہرا، غلام زہرا۔ عینک گھن آ بابا، عینک۔ بھڄ، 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 دروکڑی مار۔ بابا عینک۔ او، ولاگ تاں سٹارٹ ہی کائنی کیتا۔ السلام علیکم، میں ملک سہیل بٹ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزاحیہ منڈا۔ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال۔ میں نکل پیا گھروں سائیں، ناشتہ کیتے میں، رستے ٹکر ڳیا میرا چھوٹا جیہا یار ہے سائیں، تساں اکثر میرے ولاگز وچ ݙٹھا ہوسی۔ ہاں، بدمعاش غنڈا۔ ہاں، کھاؤ سائیں، کھاؤ، کھاؤ۔ اچھا، تھوڑا جیہا بچ ڳیا ہے سائیں پیزا۔ ہاں بھائی، کیویں؟ مزیدار ہے، چسدار ہے۔ اچھا، اڄ ناشتے اچ بھائی کجھ ہئی کائنا، ایہو پیزا پیا ہئی، رات گھن آیا ہے۔ گرم کرا تے تکھے تکھے میں کہ جلدی جلدی اے ݙیو، تے میں ونڄاں آپ دا ولاگ ہی بݨاوݨے سائیں۔ تے ونڄ تے اتھے گپاں شپاں لینے، یار ٻیلی حسن بٹ ہوراں سارے دوست، ٹیم ساری ٻیٹھی اتھائیں۔ ونڄ کے تہاکوں انہاں نال ہی ملوینے، اسیں کافی ݙیہاڑا تساں نہ ݙٹھا ہوسی، اساں کٹھے نیسے تھی سڳے۔ باقی ہک چینل دا چھوٹا جیہا میرا مسئلہ چلدا پئے سائیں، او دعا کریسو ٹھیک تھی ویسی۔ تے ایویں ریگولر مزے دے تہاکوں ولاگ ݙیندے رکھسوں ڈیلی بیس تے۔ چاہ پیتی کائنی سے، چاہ چھوڑی کھڑا اڄ کل کاکا۔ معدہ خراب تھیا ودا ہے ماما، خیر ہے۔ چاہ چھوڑ ݙتی سے پراپر، بالکل چھٹی چاہ دی۔ انشاءاللہ چاہ ہݨ نیسے پیندے۔ کاکا معدہ ڳال ݙتے سے میرا چاہ نے تاں۔ توں پینا ہونا چاہ؟ میں ہاں، تھوڑا تھوڑا۔ چوکھے کپ پینے روز؟ ادھا جا ہے۔ ہک یا ادھا؟ جا۔ اچھا۔ روٹیاں چوکھیاں کھانے؟ روٹی ہے۔ واہ بھائی واہ۔ ٻیا مولا۔ مولا او ݙو ترے۔ فائنلی سائیں پہنچ آیا میں آپ دے سٹوڈیو تے۔ سارے سٹوڈیو دا ماحول چیک کرو سائیں، ماحول کتنا پیارا ہے سٹوڈیو دا۔ چھوٹے چھوٹے کٹے، وچھے، وچھیاں، ڳائیں، سب ٻیٹھے ہن اتھے۔ چوکھے چھکدے کھڑے ہن، ماشاءاللہ سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے بابا، خیر، ٹھیک ہے۔ سائیں، سائیں۔ اچھا، تہاکوں اپڈیٹ ݙیوں اساں۔ کھٹاں شکر ہے ساریاں وݨیندیاں پئین، مزے دی ڳالھ ہے ایویں۔ ایویں نہیں سائیں، کیا حال ہے؟ مار تو خیر، ٹھیک ہے۔ اے کیڑھے ملک کاوڑ کیتی ہے کھٹاں وݨاوݨ والے؟ ہک دوست ٻیٹھن، شیلر تھیندی پئی ملک حامد دی سائیں۔ تے ناشتے، روٹیاں، سارا کجھ چلدا پئے۔ او پروں شیلر تھیندی پئی وے۔ سارا ماحول انشاءاللہ اڄ تہاکوں ولاگ دے وچ ݙیسوں۔ ٻہوں زبردست اڄ دا ولاگ تھیوݨ والا ہے۔ جیڑھے لوگ ساݙے چینل تے نویں ہن، جلدی جلدی سبسکرائب کرن۔ بس کتنے تھی ڳئے ولاگ کا نہیں پتا۔ ولاگ دا ناں ݙو ترائے ݙینہہ تھی ڳئے، چار ݙینہہ۔ زیادہ نہیں تھی ڳیا؟ ہاں۔ اے کیا کھاندا ودے کچی؟ کوئی نہیں میں۔ ڈھڈ درد پیا ویسی۔ اڄ ایں کول پچھیں کیا کھادے؟ ہاں۔ کیا کھادا اوئے؟ کیا کھوایا؟ پتہ ہی نہیں۔ پچھ تے سہی، مزیدار ہئی جیڑھی شے کھادی وی۔ کیا ہئی؟ معلوم کیا تھیندا ہئی؟ پتہ کائے؟ ہاں؟ کیا ہئی؟ پیزا۔ ناشتے سویرے سویرے ہئی کوئی شے کائنا۔ میکوں پیزا ݙتے نے، میں او کھاندا آیا تے جڑنا۔ رستے اچ اے ٹکر ڳیا ولی کو چا کیتے میں۔ پیزا کھاندے ہیں تے آئے ہیں بھائی۔ سب دیسی ماحول دا ناشتہ ݙکھاؤں۔ کس نال ہے استاد جی ناشتہ؟ بھال شال نہیں وے بھویندے۔ ہیں سائیں، بھال نہیں وے بھویندے، ناشتہ کیتے؟ آلو تے حلوہ۔ آہا، اوہ تاں خاکہ یاد ہے سارا۔ ایویں نا؟ چلو خیر ہے، اساں ٻیٹھے رہسوں، ملنگ بندے ہیں۔ باہو بابا۔ سیدھے۔ اے کیا ہے سائیں؟ رن مرید پکا ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ نہیں، کھٹاں دی بڑائی چیک کرو، سائیں بڑی صفائی نال کرے۔ اڄ چارے واݨ ݙیسیں۔ سارے مکا ݙیسی۔ اچھا۔ ہاں۔ بندہ معلوم تاں نہیں تھیندا چارے مکاوݨ والا۔ اے جھٹکا نظام ہے، اے جھٹکا نظام ایویں ہوندے۔ تے دوستو، اساں ہݨ نکلدے پئے ہیں، ساݙی ٹیم پوری مکمل، اللہ بخش گھر ودے، او وی آ ویندے۔ تے اساں ہݨ نکلدے پئے ہیں دریا تے سائیں۔ اڄ تہاکوں دریا ستلج دی اپڈیٹ ݙینے ہیں سائیں، جیویں خبراں والے ݙینے ہیں۔ ہݨ ونڄ کے سارا تہاکوں ݙکھینے ہیں سائیں، کتنا ہک خطرہ ہے۔ خطرہ تاں فل ہے ساݙے اتھے دریا دا، لیکن ونڄ کے تہاکوں اپڈیٹ مکمل ݙکھینے ہیں دریا دا، بھئی کتنا پاݨی ایندے وچ مزید آ سڳدے۔ کتنا سما سڳدے، اتنا آوے تے نکل سڳدے، ساری اپڈیٹ تہاکوں ونڄ کے اتھے ݙکھینے۔ ساری ٹیم اتھوں روانہ ہݨ اساں تھیندے پئے ہیں سارے لوگ۔ تو اساں ہݨ ادھے کلومیٹر دی دوری توں ہیں دریا توں۔ ٹیم ساری ݙیکھو سئیں، اڄ وی سیڈ سیڈ ہے ٹیم ساری، پتہ نہیں کیا وجہ ہے۔ گرمی ہے بہت۔ ہیں؟ گرمی۔ اے سی چلدا ہوندا، اے سی۔ والی گرمی۔ والی گرمی ہے۔ چلو خیر، انجوائے کریندے ویندے ہیں، گپاں شپاں لائی ویندے۔ بس تھوڑی دیر دوری رہ ڳئی سئیں، تہاکوں ونڄ کے ساری اپڈیٹ ݙینے ہیں دریا دی۔ کیا؟ ہاں، اوئے دھاس ہوئے دریا ہے۔ ٻݙݨ دا خیال کرے، وے ٻݙݨ دا۔ توں ہی دھاسیں؟ وے منے توں تاں اتھے اور گپ اچ لک ویسیں۔ یار، او پلان بݨی کھڑا تے پر او نال ونڄݨ دے۔ اچھا، اے ݙومے والے پاسوں۔ ہاں، ݙومے والے۔ صحیح، صحیح۔ چلو، آپ چلتے ہیں، اپڈیٹ ݙینے ہیں اسے ولاگ دے وچ۔ دھوائی صحیح نہیں سنگ۔ جی۔ اسیں آ ڳئے ہیں دریا تے، ٹیم ساری لہہ ڳئی ہے۔ میں وی گݙی بند کر کے لہندا پیاں، تہاکوں ݙسینے کیا ایندا چوکھا پیٹا کھڑے، کتنا تھی ڳئے۔ سب توں پہلے تہاکوں اپڈیٹ ݙیوں چا سئیں ٻیڑیاں دی۔ چیک کرو، ٻیڑیاں تیار کریندے پئن، انہاں دے انجن وغیرہ، پیٹر دے سامان وغیرہ سارا۔ اے ٻیڑی کوں موندا کیتی کھڑے۔ ایں پاسوں رش چیک کرو سئیں، او تیار تھی ڳیا تے چل پئی وے ٻیڑی، اے ٹر پئی وے، پار ویندی پئی وے۔ ہیں ٹائم جیڑھی دریا دی پوزیشن ہی وے سئیں، 1 توں 1.5 فٹ آپدے کنارے توں جھکا کھڑے، 1 توں 1.5 فٹ بعد اے بالکل کنارے دے نال لڳ ویسی۔ مزید تساں اے چیک وی کرو، ݙیکھو۔ بس اے ڈھا ہی لائی کھڑے سئیں، زیادہ نیڑے ونڄݨ دا دل نہیں کریندا، جی ݙردے۔ باقی تساں اپڈیٹ چیک کرو ساری، او پرلے کنارے تک لڳا کھڑے وے۔ ساری ٹیم سئیں ایں ٻیڑی تے چڑھدی پئی ہے۔ ݙیکھو نا، ٻیڑی دے سسٹم انہاں لا رکھے پیٹر دا، ہݨ لڑی شڑی دا کم نہیں، ٻہوں زیادہ کھنڈا کھڑے، سارا پورا تھیا کھڑے۔ اڳے درمیان دے وچ ہوندی ہے ہک دڑی، او تھوڑی جہی بچی پئی ہے بالکل۔ اور اے پار دیاں سواریاں سئیں، اے لوگ پار ویندے پئن، ٻیڑی تیار تھی ڳئی ہے۔ کجھ لوگ ٻیٹھے ہن اتھے، انجوائے کریندے ٻیٹھے ہن۔ کجھ پار والے آندے پئن، کجھ پاروں آندے پئن، کجھ ویندے پئن۔ مزید تہاکوں نزدیک ونڄ کے جیڑھی ٻیڑی ریپیئر کریندے پئن، اوندی صورتحال ݙکھینے۔ ساری ٹیم آپ دا گیٹ اپ، ٹک ٹاک دی ویڈیوز، باقی ویڈیوز بݨاوݨ کیتے آپ the get up پورا کریندے پئن۔ کل محرم ہی شروع تھیندا پئے سئیں۔ او کاکا، کیا کریندے پئے وے؟ خبر؟ ایکوں کیا آہدن، خبر تھیندی پئی ہے ٻیڑی دی۔ اے کیڑھے ڄام دی ہے ٻیڑی؟ ڄام اللہ وسایا۔ ڄام؟ اللہ وسایا۔ اللہ وسایا۔ اے حالے تے اے پیٹر سٹارٹ کریندے پئے وے۔ شور آسی کافی۔ ہاں جی، ویڈیو بݨاواں؟ چلو تساں ویڈیو شوٹ کر گھنو، میں ذرا ولاگ بݨا گھناں۔ ٹھیک ہے۔ چیک کرو دوستو، ویو۔ گرمی ہے، بڑی زبردست گرمی ہے دوستو۔ لیکن او ڄاماں دی ڈیوٹی جو ہے، او کھڑے ہن بیچارے گرمی سردی وچ۔ ادھرا چوکھا پاݨی ماندے ٻیا دریا دے وچ۔ اچھا، تساں تیار کریندے پئے وے؟ تہاݙا تل پھٹا ودے؟ اچھا۔ اوہے بݨیندے پئے وے تساں؟ ہاں، اپݨے تے بس تھوڑے تھوڑے نکر آ نا۔ پاݨی دی پچھوں دی کیا پوزیشن ہے، کوئی پتہ ہے؟ پچھوں پوزیشن ایہو لہندا پئے۔ پچھوں لہندا پئے۔ چلو دعا کرو یار۔ لیکن ایہو جی تے اپݨے دریا اچ، ایہو جی تے اپݨے دریا اچ چلے پیا پاݨی۔ اے اتنا کافی ہے جی، زیادہ آئے تھے تاں اپݨے کولوں صادق والی والی ہے۔ صادق دی والی تک آسی۔ اے تاں اوندا گھر۔ اے تاں اوندا گھر ہے نا، پچھلے سال اے تاں اوندا پڄ ڳیا ہے۔ بس اے تک آسی، اے تک آسی مشکل۔ تاں ہݨ اپݨا منہ ڈھیلا چلی کھڑے۔ چلو اللہ خیر کریسی۔ پچھوں کوئی بن شن بھاویں ترٹ ڳیا ہوسی۔ بن ترٹن تو دیکھیں۔ چلو سئیں، اے ہے اپڈیٹ دریا دی سئیں۔ میں کہا دوستاں کوں دریا دی اپڈیٹ وی ݙیواں۔ تے دریائے ستلج، دریا دریا تے کریندے ودے ہیں تے دریا دا ناں تہاکوں نہیں سݙیساں، دریائے ستلج ہے سئیں۔ اے ساݙے کہروڑ پکا والا جیڑھا پتݨ ہے، لال سوارا والا پتݨ، اے او ایریا ہی وے سئیں جیڑھا میں تہاکوں ݙکھیندا پیاں۔ باقی رونقاں میلے دا سماں ہے۔ اے نلکے دا پاݨی اتنا ٹھنڈا ہوندے وے، اتنا ٹھنڈا، تہاݙی سوچ ہی کائنی وے۔ اچھا، او ٻیڑی آندی پئی پاروں، اوندی سپیڈ چیک کرو، معلوم تھیندی 160 تے آندی پئی ہے۔ اوئے ہوئے ہوئے، لوڈ دے وچ ہی ٹائم آندی پئی دوستو۔ سپیڈاں چیک کرو ٻیڑی دیاں۔ ہݨ اے مڑدی پئی ہے، ایندی کٹائی چیک کرو۔ اے کٹائی کیویں کریسی، آ لڳسی اتھائیں ہیں پاسے دے۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ فل سٹیئرنگ موڑی آندے، فل سٹیئرنگ، بریکاں لڳدیاں آندیاں۔ کھیراں والے سویرے سویرے تے باقی لوگ سارے۔ آہا، آہا، آ ڳئی۔ بریکاں ݙیکھو لڳدیاں، کٹائیاں ݙیکھو تھیندیاں۔ ݙیکھو او اوں پاسوں تھی کے تے بریکاں مار مور کے تے ہݨ اتھاں آ ڳئی وے۔ اتھاں جیلے آسی بالکل سلو تھی ویسی۔ خیر ہووے سئیں، خیر ہووے سردار، تیری زندگی دی خیر ہووے۔ دوستو، ٻیڑی توں لہندے ہوئے بندہ ہک جیڑھا نا پاݨی دے وچ ونڄ پئے، تہاکوں او وی ݙکھاواں۔ موٹر سائیکل ہے، او وی وچ ونڄ پئے سی۔ خیال نہیں کریندے اے لوگ۔ چیک کرو۔ کیا کیا ہے؟ موٹر سائیکل وچ ونڄ پئے؟ اچھا، کھیر والے دا ہے۔ خیال کر کے لاویں نا، خیال نہیں کریندے۔ موٹر سائیکل وچ ونڄ پئے۔ بندہ نکل آئے؟ اچھا، بندہ ڈھٹھے سے، او نکل آئے وے دوستو۔ موٹر سائیکل وچ ہے حالی؟ موٹر سائیکل کڈھی آنے، کڈھی آنے سی۔ ݙیکھو سئیں، ہمت کریں بندے۔ جام ہیل کے تے ہن خیر۔ اچھا، مزے دی۔ چلو، موٹر سائیکل آ ڳیا۔ چلو، اے تے کڈھو، جیڑھا سامان نکلدے یار، اے تے کڈھو۔ باقی بندہ کاوڑا کھڑے سئیں، مندے کڈھیندا کھڑے۔ اللہ خیر کیتی ہے سئیں۔ بندے کوں کڈھ گھدے نے۔ بندہ ساݙی قوم دا ہی وے سئیں، واڈھی وے۔ گھندے او سامان اگر تھی دفع تھی بغیر آتا۔ تساں دی کھڑے تو۔ رسا ݙے، رسا ݙے، حاجی، رسا ݙے۔ اچھا، کھیر دیاں بھریاں ہوئیاں ہن کیناں دوستو۔ ہک کین آ ڳئی سی، موٹر سائیکل وی چلو سی۔ خیر ہووے، موٹر سائیکل ہی کڈھ گھدے نے جاما سی۔ اے سی ساݙی وݙ برادری دا، اے سردار اٻال کیتی سی تے وچ ونڄ پئے موٹر سائیکل سمیت۔ اللہ خیر کیتی سی، نکل آئے ٻاہر، بچاؤ تھی ڳئے۔ اوں کول پچھدے ہیں حال وال، حال تے پراں۔ اپݨا چور آئی کاکا، کھیر والے کیناں سمیت وچ ونڄ پئے۔ چلو خیر ہووے، خیر ہووے۔ اچھا، میں ہݨ ویندا پیا سی آپ دے وݙ برادری دا سردار ہے ساݙا سی۔ دھک تاں کائنی لڳا؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ دھک تاں کائنی لڳا؟ متھے تے ہے ذری رگڑ آئی کھڑی ہے تے۔ مٹی شٹی لاویں نا، سینی مٹی چا تے لا چا۔ اللہ خیر کیتی، اللہ امان ݙتی، اسی بندہ بچ ڳئے وے، نہ تاں بالکل جھکی جا ہئی بہت زیادہ، جتھے ونڄ کے ڈھٹھے۔ چلو خیر، اے سارے لوگ سے ہمت کر کے کڈھ گھدے نے، خیر بندہ ہی تے۔ کیڑے کوئی دے نکلا حسن، حسن نکلا، جھکی جا ہے بابا۔ او شیطان کوں ݙیکھو، او آپ دے وچ وڑ ڳئے بھائی تے اݙائیں جیڑھے جام بندہ کڈھیندے کھڑے۔ اچھا، ولاگ تھی ویسی ڈھیر لمبا، تے اتھاں ہی کھڑ کے ساری اپڈیٹ تہاکوں ݙتی سے، تے اڄ دی ویڈیو تاں کرینے اتھاں ہی دریا دے اُتے، دریا ستلج دے اُتے اینڈ۔ تے امید کرینے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تاں اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کر کے دوستاں شیئر کرو۔ انشاءاللہ کل ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔